ورجلين مهمة مدرسة توحيد قرآن أونلاين ومدرسة لغو برتو حفظين قرآن كريمك يعلم تيسا هاب أونلاين أديقو جوغو قريقاقا قوب تاتا شقو عم حيطة دالك دبا ديسا مدرسة وحي أوبات كي دادك وويم باريسا حفظين قرآن كريمك يهنقا ديسا تجويد كيسا سيرة النبي صلى الله عليه وسلم مدرسة وحي كتا لما قالت مقدشو وحي فافاين دارادا فضلا سوع تلافون هذا شاشة كاقا مقدا سلام الله عليكم ومدى الصومالية سورة بعد وردك دقام كلوب ده جاي بالفضل أننا سير شير قرأ والله يقرأ وملف قرسي مدحوينة أحمد محمد إسلام أحمد مدوب مدحوينة حد دولة قبليت كالصومالية شو بلان أيها وروي سو ساري وركا سوء بيشا سو سعوتا سدح يتبان كيدا ودورشة ده شو بلان ويس علينا ساري مقدشنا وما سعودا حسن شيخ محمود بريد دولك أيو قد فتاي ميلاها كوكرا مدحا وحاتر هذا ووري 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 أحمد مدوب ويس علينا ساري سودو موغال كراتات رير تبلان ادان كوغو تلاغلاي فوغي السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته واكو سلاوي قاص ولا سودو مدحوينها دولتا جوبلان احمد محمد اسلان احمد مدوبي وها هو ديده انو اسودالو اما ديب اوغو لابتو مغالدا موقديشو وها هو نا كو دواقه ان بيشا سو سوتو 13 كيده او اسغو اسدوران دونو بل ارين قاسيدا وارغتا مدحوينها أحمد محمد إسلام وصدح يتوصن حيثي مقالة كسمايو تاس ومدحوينها كستو صوب بحر وأرونك أجل هي أياك أيا أيا نويت مقدس شغل لو إلهي كبد بادي تاس ونمك الله استيالك ولفت قدين علي قود لو يقور قور الكاس بركو قادي إلي سرقول شربو إسكرنف دورش لقلي الخنائي القولو حمسة حق لدينا لو بدل أيو سيستدعين أغب حي قولها ay gaalada cadaanka ku sugan tahay xalada taas oo diyaar qas oo qaatay markii la yiri waxa lagu cilayaa oo yiri markumadkiiga ayaa iga dambeeyay adduunka iga dambeeyso ninka la yiraahdo Xasan Sheekh Maxamuud anoo yahay aqalka ii xiraa ayuu la fadhiyaa meesha la yiraahdo een elektriga caasimada ayuu in gara fadhiyaan laba nin oo awl uu caay jiray qolku qiimeeyay Xasan Axmed Madoob ayuu ogaaday inuu yahay nacuus u shaqeysta oo raba daro oo waafduubo ee beeraha hiraab taas oo gaar uu ka gaaray Axmed Madoob oo boqolkiiba boqol hoos u dhacay ayaa boqolkiiba 95 kor u kacay markii uu ku laabtay Kismaayo bisha November 2024 tawariid ee saddexdeeda ayuu rabaa oo maalmo noo dhameeyeen inuu doorasho ku qabto waafiya oo tii hore ka madax banaan okay ku sax gaas wixii kale oo warra wadi sheegay kartaa aan ku sii faafayay okay ahmed maxamed islaan ahmed madobe waxa uu go'aan ku gaaray inuu si inuuna dib dambe ugu laaban magaalada muqdisho bal arigaas sidee buu kula muuqdaa ahmed madobe ninka dadle ariga beer wani kala soo ahmed madobe ku sheegay ayay maamba sa ah si لفت قدام حارس يقول كل ديري إلهي بدبادي حاجة ونغن هيا يا عاس أفكي بها إلهي بدبادي ما أردتني بأهل مسعبت هيا ياك لفت قرين سوبوك وعامش بي أضيح ونغن وقبر وكغل من إلهي بأن كل ناشي من حوالي أن قبر قبر بيها جولة حقات كوارد دولتنا وننك دوق قبر لعين دبو أفضوبا هيا مركني يو إسرائيل عمر قيلو قبليزة نما قبا نور افريكان اي سوماليه كنتو لو كويس تو حسن اركو waxaa ku yahay ina way adunka xagga saadqadan garba loo dhisay xagga xasan sheekh tiktok bu gaar nagu dhisay xagga wuxuu yiri taa ka qaadi kirdid xagga shub wuxuu yiri adiga abdullahi lafta garan xabar oo carur islaamta ka furo qallaasay oo wiilkaadi marka ina waa shaqay weyda ahmedow asaga naagay wax soo qorum waa military gamuri aye oo soo maray islaam oo soo maray maxkamadii oo soo maray aqoon muslimiin oo raskambori ku dirigiray oo waraaba ah jiray oo lugta ka jabay oo soo daalay xasan waxa way aragsan labada xasan iyo ahmedow waxa way aragsan kaliya xasan ahmed asaga mission badan oo kaarta badan marka inuu inuu xasan oo ahmed mission u dhiga laga yaabo inuu xasan mission ku dhacmo ogi laga yaabo waayo laba jeer buu ku soo dhaqdo ahmed madaxweyne marka waxa weeyo waa nin weyn iyo nin yar marka ninka yarka markasta asagu baa dulman boqta haye xasan dadka qaaday wallahi billahi tallahi dowladda Soomaaliya oo xasan rabo inuu ku fasana ahmed awl meeshaas ku tolo ku heystay waxa uu maaynin laakiin dadka Soomaaliyeed oo dulmaan aan baa inaa kor u qaaday dadna way cabaadayaan weli waxay leeyeen waa dabaal labadiisa dhagoota si xasan ma garad aye
لكن مرة خير كأكتر قفك حسن وكتور دجا وقف أنا وحنوقع لي بوقت أيه هذا فيري قف كرت إسلام كا مركوه الوب الله بي ودي ما أنت تي إلى أن قعد على الكرسي وقف ده أن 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 حسن أن مركو رجالي ده حسن أحمد دوار سريع دراه وأنا كنت أتغير الحرب ويسوي أيه من سنين إلى أن قعد على الكرسي وحولت مية بيبو كتير تواونا كل ساعة وكادي فرماجي مركو جوغرا وحمد دوار سبي وحرام مركا أرد جوغرا وحمد دوار سبي وحرام بيا فرماجي سبي يرى أحمد دوار مركي فرماجي اسقبتانا فرماجي الدالو ما مركا أرقى اسقبنا أحد ما الدالو يا كييني لبنو الدالو دي هاين يا دقل كويرورت يا كودري أوكي هذا ماشي ماشي ونكو تكو دورنا أدو حاتر ونغالي اسمها يوم ما مرهم بهوي شقة كوميلي أكل بر ماشي دادك ريال كل جرس كل ب 50 عرق أديك سو 50 عاو جوا وركز مقرات إلا أول جبلان بالول يا لودا دومنا يا رباطي يا جدي يا هديك أنا يوم قرنيس هاي المجرتين دورك هذا مركب حور ربي دتك أنا كوك قلت ويرا ما دارود وقادين واو ذا كوك الله إيجا يدي وقادين كا عاو أفلو أفسع بي شيء شيء كيس لما مركب 50 عاو بورسينك سو كرر مقرات أي أوكي لكن أن مدام أن أحمد مدوبي وحاسة شيخ كأت كاذي صلومه ورنكره حتى مدحبينها الصومالية ووقل مع أحمد مدوبي فعلي ما شوف قد علي ما شوف قد علي إليك عرب أمه أحمد مدوبي إنه كلهم بالورده حاد جربي نوك ده كنت له غواريسه لا تانكو كيو إلهي بنقول أنت إنت إذا ما خوص لقاسيو يعني الله فرض له أحمد مدوبي baga jar baad kisbaan ku soo noqoto xabadan dadka adu malihid meeshaan hortaaba ay isleed hortaaba gaasaa islaam doonta dadka adu malihid doorasho gal ama waxa ku baxa soo gal marka maalba saddex iyaga baa la bixay maanta nimanka ma taqaana xamido ku waayay doorashada waan nimanka 19kii 2019kii inta u tagay xamsin awla saddex baan keenay mid kala bax xasan uu ku qashay baan soo qaayay ma fadhi kara ma doorasho xaq qabsan kartaa haystaa isku soo dhaweeyay meega la arab labisa waa koobi oo weydinta لا يا أي فيري انت او تن يمارك وماشي يمارك حسن او الضنبة وحمدوه فوقوكو يمارك كاكيني يعبد بيانكو اللي دراهي يوحو اسكودي يلعاكت اللسي دادك مساكين تو جوبوينك الدقن وقليوكو قليلاي قليلاك اقامتك انا ماشي حسن وكاقادي اولا وعيد صوماليين حمدوه خوفوكا اي روحو البارا اي فالغوبك انا وعودي بتا واسي اي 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 اسكت كيسا بوقت هاي مرحبا انا اقول لك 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 ما إلى من قد لا جاءوا ولا سقى صعوت عوا ولا عوا إذا عدوا إني هذا أفر توجه أسوق شاب قرط ديروي عوا هذينا مركو حسبين إن إيه أفكستا أو أرض فيري أحمد ماهم عيلة عجبوا إذا إن ما هو أنك عبيدي أحمد أفكست ما إن عريس بدم لكن ما كان ركسو نكسي الدرن يعني وانا عرسه كيس زبوي دي ها تسوى إسكرع سنة عيل ورابو هذوك عراي أسكتي ماذا ورابو فر كلها فاي كيكوس كأنا الله نجلا حاسة كبوي أي قصة إذا عاد هذا شد ميسا أول عرف أول بقول كبا بقول بالرواج أول بقول كنت بيا هذا شد ميسا هذا توصل شد ميسا والله أوكي ما تقول إلها أوكي نكي رئيس الوزراء هاي سقى محا وحلا بل مر تورد فيني وابحث هذا وانا ولا دي أنا سامي سمو قاد أي أول بحال ما هو بحال لها نكارو قفرت بقولي هاي أو وقاعدين بس صار أو وحبو قبنا درا ولو هاي هدي وها عضاتي نماكو كسر الجودين إرسو كوارث تقولين واي أحمدو أنا كان صار أحمدو كان صار أنا بحير وراي علبة فريد دارو أنا على ورد الورد هاي هاي ولا هذا ماش أوفر ده ما أحد دارو
هذا حسن مذكور يسكت بهذا أنا قلنا إن هذه أتى إنه واحد ترى يقولنا حي دارو أما جبل الله قلنا حي واقع شو الله اللي عشان بتي بعده صور ما الفدي والله بصور وده بقى قلت عاوة جماعة وعلى رأي وصور ماشي تاجن إلهي بنك قرته وصور صور وين واحد كست دارو تقطعه في البندق بقى جاي بس كم الله دمي دارو بقى قلت لك صحي كويش غرابة يلا لو العيري ما قاعد دارو وأنت سأل عاي أصوب ماشي دارو دين انت زين اسيب فاهم الكيسه انت ايبرك الوحر يا اسو قطين ايبرك لي علي اقول علي يوروبي ملكس هيا كل ساعه مركز نكانو نكا امد الله كقبط نكانو لبا سنه و هو كان دافت قاتب كو سو بيرتي قار كان مصر قار باس بالربت ووجي ما شيء جوين واي غانا يحاسك سنت كو دفنا حلو كو دفنا موت حسن واد غير بره حركه ايغو بل عود سوري ميد اسمع سلام قلي مساء السلام اوكي هذا حالكم حون قربا لعل هذا أحمد مدوبي دقيسو حال ما ولا سوف أغير رحي هذا نوع اللفتة قريب للديار بفورة والله يوم على صباح ما يعني وحن كودا تسالهان أحمد محمد إسلام أحمد مدوبي هدو إركا يدولك بحيدو دقوده أنا إس على إمسارة يا حد شك محمود إنو طاس وير الوقع دو مسدد بوا ديك سنية اوكي باقا غود دبي مرحام توكت اسغا بريس بوري حسك عله ام وي سار او خرنا مرحام يربانت على واحد دار حال اي على كجو على لي سار با نو خيرن الهي بلغ سار با نو خير و واي احمدو ادفت سار با كو خيرنو معنا ان لقيانو واخ كاستو ماركي او دنبيس ان لدلو ان ملو مسقول ما ان ربنه حلبا اسكو هيسنا اقرتان ماركي او دنبيس بوقت هايه مرك هديبه حسن يا حمزة حسن يا سلمى حمدوبي قولش وديار وكل سلام يا ولاي برنامجك سيدو وركتاب بالفضل سي شير غري لايك غري ميل فو غارسي تشاو تشاو ورجلين مهمه مدرسة توحيد قران اونلاين ومدرسة لوغو برتو حفظنت قرانك كريمكا يا علومتيسا هاب اونلاينا اديغو جوغو غوريغاغا غوبتا دا شقو اما حتا دلك ديبديسا مدرستو waxay u badkay dadka waayay mabareysa xifdinta quraanka kariimka iyo hingaadiisa tajwiidkiisa سيرد النبي صلى الله عليه وسلم مدرسته حيكون تعلم مقالة مقدشو وعفافاهين دائرادة فضلا سوى على تلافونات شاشتك هكا مقدشو